मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट रबता मोहम्मद अली 03006133713 मोहम्मद उस्मान 03006171415। अपने मुआज़्ज़ज़ मेहमान जनाब हज़रत मौलाना मोहम्मद ज़करिया यज़दानी हाफिज़हुल्लाह ताला को दावत देना चाहूँगा कि वह दरस कुरान हदीस इरशाद फरमाए। जनाब हज़रत मौलाना मोहम्मद ज़करिया यज़दानी हाफिज़हुल्लाह ताला। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहु। अल्हम्दुलिल्लाहि वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्या बादा। अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन वाला आले मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम वाला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आले मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا सामईन मुख्तरम अल्लाह रहीम करीम दी बाबरकत किताब मुबीन दे विचो जिस बुर्रहमत मुकामे जीशानो मैं इस वक्त तुहाडे गोश गुजार कीता है। पहले इस मुकाम दी बहजान फरमा लेना
اے مقام عالی شان اللہ مالک العلام دیب رحمت گیتاب دا پنجواں سے بارہ سورت دا نام سورہ نساء اللہ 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 والو اج دا اے پروگرام جو کہ مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ دے زیر اہتمام مسجد اول دے اندر منعقد کیتا گیا ہے اور جس دے اندر میری جماعت دے عظیم مبلغ عظیم خطیب مفتی جماعت حضرت مولانا صاحبزادہ مفتی کفیت اللہ شاکر صاحب جو کہ انہاں دی زیر نگرانی یہ منعقد کیتا گیا ہے اور تہاڈی تشریف آوری اور میری حاضری اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے آمین اور انشاءاللہ مفصل دے خصوصی خطاب برادر محترم فضیلت الشیخ حضرت مولانا اشرف شہزاد صاحب انہاں دا انشاءاللہ ہوئے گا میں ویسے بھی اج تھکاوٹ بڑی محسوس کر رہی ہوں کچھ کمر دے اندر تکلیف بھی ہے اور 10 بجے تو عارف والا تو بیٹھا 7 بجے سیالکوٹ پہنچے ہیں اور نماز پڑھ کے فی الفور تہاڈے نال گفتگو کرن دا موقع مل گیا دعا کرو جو میں بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے قرآن دیو پروانیو اج دے اس پروگرام دے روح رواں برادر محترم بھائی فیضان صاحب انہوں نے حکمن مینوں یہ بات کہی ہے کہ یزدانی صاحب کسے نو کچھ کہنا نہیں تو میں اتنا لمبا سفر کر کے میں تہانوں لڑان نہیں آیا میں انشاءاللہ قرآن سناواں گا تے سنن تے جی کردا جے انشاءاللہ ماشاءاللہ سارے بولو انشاءاللہ اور جیڑا میں مضمون بیان کرنا چاہنا ہے مضمون بڑا اہم ہے اور انشاءاللہ میں یہ بار بار تہاڈے کولو وی ایک کہلوان ہے اور تہانوں یاد کروانا ہے اور پہلے مضمون نوٹ کر لو جو میں عنوان تہاڈی خدمت اندر پیش کرنا چاہنا وہ ہے کہ جنت بھی ملے تے مصطفیٰ دا ساتھ بھی ملے سبحان اللہ جنت بھی ملے تے مصطفیٰ دا ساتھ بھی ملے تو عزیز ساتھیو انشاءاللہ الرحمن میں جتنی گفتگو کراں گا ایسے ہی عنوان دے تحت کراں گا دعا کرو اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے آمین اور قرآن دے او پروانیو جس مقام ذیشان نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے اینو ذرا دوبارہ نوٹ کر لو اعلان خداوندی ہے تے کلام رحمان ہے آواز آ رہی ہے
مولا فرماندے نے و میت اللہ ورسول وَمَنْ يُدْعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ او قرآن دیو پروانیو سیال کوٹیو جنت بھی ملے تے مصطفیٰ دا ساتھ بھی ملے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اور قرآن دیو پروانیو ویسے بھی انسان دی فطرت اندر ہے کہ انسان کسے دے نال کسے نہ کسے دے نال تعلق بناندا ہے اپنے فائدے واسطے. کوئی مثال دے طور تے کوئی کسے ایم پی اے نال تعلق بناندا ہے اور او اپنے فائدے واسطے, کوئی ایم این اے دے نال تعلق قائم کردا ہے, کوئی اسی طرح جناب علاقے دے ناظم دے نال اور کوئی علاقے دے ڈی ایس پی یا ایس پی دے نال. مثال دے طور تے کوئی کسے دے نال کوئی کسے نال تعلق قائم کردا ہے اس واسطے کہ مینوں انہاں کولو کچھ فائدہ مل جائے. او ایک تعلق ہے تیرا علاقے دے ایم پی اے نال, ایک تعلق ہے تیرا ایم این اے دے نال, اور ایک تعلق ہے تیرا اپنے علاقے دے ناظم دے نال, اور ایک تعلق ہے علاقے دے ڈی ایس پی یا ایس پی دے نال, ایک تعلق ہے میاں کسے گورنر نال, ایک تعلق ہے کسے لارڈ اور چودھری دے نال یا کسے سرمایہ دار دے نال. اور قرآن دیو پروانیو اے تعلق اپنی جگہ دے, لیکن ایک تعلق میں تہاڈا کران واسطے آیا, اے تعلق آمنہ دے لال دے نال. او میاں ہر بندہ اے سوچ دے, ہر بندہ اپنے فائدے واسطے تعلق قائم کر دے. کوئی آندا جناب خبرے میں بازار نو سجا کے اور بازار دے اندر چنڈی لگا کے اپنا تعلق قائم کر لاں گا. کوئی سوچ دے کہ میرا تعلق آمنہ دے لال دے نال, ہو سکتا ہے کہ جشن میلاد النبی دا بینر لگا کے بن جائے. کوئی سوچ دے کہ میرا تعلق ہو سکتا ہے کہ آمنہ دے لال دے میاں اے جلوس کڈن دے نال میرا تعلق آمنہ دے لال دے نال بن جائے. ہر بندے دی ایک کوشش ہے نا, ہر بندے دا ایک نظریہ ہے اپنا اپنا, ہر بندے دا ارادہ ہے اور ہر بندے دا نظریہ ہے. لیکن قرآن دیو پروانیو ایک تعلق میں دسن آیا اور او تعلق جیڑا عرشاں والے خدا نے دسیا ہے. اگر اس تعلق نو قائم کر لوگے آمنہ دے لال دا ساتھ بھی مل جائے گا تے جنت دا داخلہ بھی مل جائے گا. سبحان اللہ. او تعلق کی اور سب تو پہلے اس تعلق دی جیڑی بنیاد عرشاں والے خدا خدا نے رکھ دیتی ہے وہ بنیاد کی ہے. فرمایا وَمَيُّدِ اللَّهَ وَالرَّسُولِ. پہلی بنیاد رب نے دس دیتی ہے. اگر تعلق قائم کرنا چاہنا ہے تے بازار اندر چنڈیاں لا کے تعلق آمنہ دے لال دے نال جڑنا, اور گج کے بولو جڑنا, بینر لگوا کے آمنہ دے لال نال تیرا تعلق قائم ہونا, اور بازاراں دے اندر شور و گل کرن دے نال یا جناب اپنے مکانا تے اے چراغاں کرن دے نال یا سال پچھو کر دے اندر ایک ملاد دی اے جناب پروگرام کرن دے نال تعلق آمنہ دے لال دے نال قائم ہونا.
اور گج کے بولو تعلق قائم ہونا، تعلق قائم کیویں ہونا؟ فرمایا و من یطع اللہ ورسول، اطاعت کرو اللہ دیتے، اطاعت کرو، گج کے بولو اطاعت کرو تے اللہ دیتے اطاعت کرو، او دے رسول دی کی مطلب ہے؟ اللہ دے آنکھے لگو دے او دے رسول دے بھی، او دے رسول دے بھی آنکھے لگو، اللہ اللہ رب العزت جتھے تانو بیٹھا دے وے اوتھے بیٹھ جاؤ، تے جتھے او دا پیغمبر بیٹھا دے وے او گج کے بولو تھے۔ اور مینو یاد آیا میرے شیخ بیٹھے نے، حضرت بیٹھے نے پوچھنا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن نہ انج خطبہ ارشاد فرما رہے نے، اندر ایک ساتھی کھڑا ہویا ہے، تے آقا فرماندے نے اجلس اجلس، بیٹھ جا بھئی بیٹھ جا، کیوں کھڑا ہو گیا ہے؟ تے انج باروں ایک میرے مصطفیٰ دا پروانہ آیا ہے، میرے مصطفیٰ دا جان سارا ہے، توحید دا علم بردار آیا ہے، اور میرے ویر میرے برادر دا نا ہے جناب عبداللہ بن مسعود کہہ لو رضی اللہ تعالی عنہ۔ انج باہر آئے تے جتیاں دے کولے آئے نا، تے کان دے اندر آواز پہ جان دیئے، اجلس بیٹھ جا اجلس بیٹھ جا، تے جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ او قرآن دیو پروانیو جتیاں ویچی بے جاندے نے، باری اے ای تعلق، اے ای واسطہ، اے ای پیار، اے ای محبت، تے جگان دے پیر علیہ السلام و سلام نے دی اندر آگیا، آقا علیہ السلام دی نظر پئی، تے ویکھیا پروانہ باری بیٹھا ہے، تے آقا فرمان دے نے اے میرے عبداللہ، ہائے ہائے، آقا فرما دینے اے عبداللہ کی گالی ایتھے باری بہ رہے ہوں؟ اے سونیا محبوبہ تسی آکھیا اجلس، تسی آکھیا اجلس، سونیا میں ایتھے اس واسطے بہ گیا، میرے کان دی اندر آواز پئی ہے، عبداللہ دے کان دی اندر آواز پئی ہے، سونیا محبوبہ عبداللہ دے ضمیر نے اجازت نہیں دیتی مصطفیٰ دی آواز کان اندر پہ جائے، تے عبداللہ اپنا قدم ایک چک کے بھی اگے رکھ دے وے۔ میرے ویر میرے برادر ہیں جو باہر بیٹھے نے، تے آقا فرما دے نے یار عبداللہ میں تینوں دے نہیں آکھیا، میں تے اندر آکھیا، میں تے اندر ساتھی نو آکھیا، تینوں تے نہیں آکھیا، تے جے تینوں بھی آکھنا سی تے باہر بہن دی لوڑ کی ہے؟ اللہ اللہ، آقا فرماندے نے عبداللہ میں تینوں تے نہیں آکھیا بلکہ میں اندر آکھیا، تے اندر سونیا میں تے یہی سمجھیا اور آواز پئی ہے تے میں بیٹھ گیا، تے جگان دے پیر فرماندے نے خدا دی قسم اگلی بات جیڑی یہ کلیجہ پھاڑ دین والی ہے اور ایمان نو تازہ کر دین والی ہے، آقا فرما دینے اے میرے عبداللہ، جی جی سونیا محبوبہ کی حکم ہے کیا ڈرے؟ آقا فرما دینے اگے آ جاؤ اندر، اندر پروانیو اندر، آقا فرمان دینے اے میرے عبداللہ اندر تشریف لے آؤ، اندر آ جاؤ، تے پروانیو میرے عبداللہ اوتھو ہن کھڑے نہیں ہوئے، کھڑے نہیں ہوئے بلکہ جناب عبداللہ بن مسعود تو روڑ دے ہوئے اگے بڑھ رہنے، روڑ دے ہوئے اگے آ رہنے، پیراں پہر میاں بیٹھے تھے اگے ریڑ دے ہوئے آ رہنے، آقا علیہ السلام نے پروانیوں جی دوئے منظر تکیا، آقا علیہ السلام نے ویکھیا، آقا فرماندے نے یار عبداللہ کی گلے تو تے ہونے چنگا بلا اے تو چا پیدل چل دائیں ہیں تے ہون روڑ دا اگے آ رہے ہیں گل کیے، خدا دی قسم جیڑا جواب جناب عبداللہ بن مسعود نے دیتا ہے آپ زر نہ لکھن دے قابل، سونے دے پانی نہ لکھن دے قابل، آندے نے سونیا محبوبہ تسی اگے آن دی اجازت دیتی ہے، اے نہیں آکھیا کہ کھڑے ہو کے آ جاؤ، تسی آکھیا اگے آ جاؤ، اگے پڑ جا، اندر آ جا، سونیا جیسے کنڈیشن اندر سا، جیسے حالت اندر بیٹھا سا،
ਕੀਤਾ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਹੁਕਮ ਦੀ ਤਕਮੀਲ ਕੀਤੀ ਹੈ। ਵਮਈਯਤ ਇਲਾ ਰਸੂਲ, ਫਿਰ ਕਹਿ ਲਓ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਵਮਈਯਤ ਇਲਾ ਰਸੂਲ। ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਪਰਵਾਨੀਆਂ ਨਹੀਂ ਸਮਝਿਆ, ਮੈਂ ਸਦਕੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਇੱਕ ਹੋਰ ਆਉਣ ਵਾਲਾ ਆਇਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਆਗਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦਾ ਤੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਇਹਦੇ ਹੱਥ ਤੇ ਚਲੀ ਗਈ, ਇਹਦੀ ਉਂਗਲੀ ਤੇ ਚਲੀ ਗਈ, ਹੱਥ ਅੰਦਰ ਸੋਨੇ ਦੀ ਅੰਗੂਠੀ ਪਹਿਨੀ ਹੈ। ਪਰਵਾਨੀਓ, ਪਤਾ ਇਹ ਲੱਗਾ ਕਿ ਇਹ ਮਦੀਨੇ ਦਾ ਬਾਸੀ ਨਹੀਂ, ਮਦੀਨੇ ਦਾ ਬਾਹਰ ਦਿਹਾਤੀਓ ਆਇਆ। ਜੇ ਹੋਵੇ ਨਬੀ ਦਾ ਸਿਆਬੀ, ਗੱਲ ਸੁਣਨਾ ਜ਼ਰਾ, ਹੋਵੇ ਨਬੀ ਦਾ ਪਰਵਾਨਾ, ਹੋਵੇ ਨਬੀ ਦਾ ਸਿਆਬੀ, ਤੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੋਵੇ ਕਿ ਸੋਨੇ ਨੂੰ ਮਰਦਾਂ ਤੇ ਹਰਾਮ ਕਰ ਦਿੱਤਾ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਕੋਈ ਸਿਆਬੀ ਐਸੀ ਹਰਕਤ ਕਰ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਮਦੀਨੇ ਬਾਹਰ ਕਿਸੇ ਬਸਤੀ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ, ਆ ਗਿਆ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਆਇਆ, ਆਕਾ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਤੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਚਿਹਰਾ ਫੇਰ ਲਿਆ, ਚਿਹਰਾ ਆਕਾ ਨੇ ਚਿਹਰਾ ਆਕਾ ਨੇ ਚਿਹਰਾ ਫੇਰ ਲਿਆ। ਸਿਆਬੀ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ, ਸਾਥੀ ਕੋਲ ਨੇ, ਆਂਦੇ ਨੇ ਤੇਰੀ ਮਾਂ ਤੈਨੂੰ ਗੁੰਮ ਪਾਏ, ਤੂੰ ਵੇਂਦਾ ਨਹੀਂ। ਆਮਿਨਾ ਦਿਲਾਲ ਨੇ ਨਾਰਾਜ਼ਗੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ, ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਤੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਆਂਦੇ ਨੇ ਹੱਥ ਅੰਦਰ ਸੋਨਾ ਪਹਿਨੇ ਆਈ ਤੇ ਸੋਨਾ ਮਰਦਾਂ ਤੇ, ਬੋਲੋ ਸੋਨਾ ਮਰਦਾਂ ਤੇ, ਮਰਦਾਂ ਤੇ ਸੋਨਾ ਹਰਾਮ ਏ ਤੇ ਤੂੰ ਸੋਨਾ ਪਹਿਨਿਆ, ਜਲਦੀ ਨਾ ਲੱਗੇ ਬੜਦੇ ਤੇ ਆਂਦੇ ਸੋਹਣਿਆ ਮਹਿਬੂਬਾ ਮੈਨੂੰ ਤੇ ਇਲਮ ਹੀ ਨਹੀਂ। ਉਤਾਰਦਾ ਅੰਗੂਠੀ ਉਤਾਰ ਕੇ ਤੇ ਸੁੱਟ ਦਿੰਦਾ। ਸਾਥੀ ਆਂਦੇ ਨੇ, ਯਾਰ ਇਹਨੂੰ ਸੁੱਟ ਕਿਉਂ ਦਿੱਤਾ, ਘਰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਘਰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਜਾਂ ਘਰ ਆਪਣੀ ਹਮਸ਼ੀਰਾ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ। ਆਂਦਾ ਉਹ ਕਿਵੇਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪੈ ਕਰਦੇ ਹੋ? ਆਂਦੇ ਉਹ ਬੀਵੀ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਬੇਟੀ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਹਮਸ਼ੀਰਾ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦਾ, ਚਲੋ ਉਹਨਾਂ ਤੇ ਹਰਾਮ ਨਹੀਂ। ਆਂਦਾ ਇਹ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਵੀ ਇਸ ਅੰਗੂਠੀ ਤੇ ਨਜ਼ਰ ਜਾਣੀ ਸੀਗੀ, ਉਦੋਂ ਹੀ ਮੈਂ ਸੋਚਣਾ ਸੀ ਇਹ ਤੇ ਉਹ ਅੰਗੂਠੀ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਮਨਾ ਦਿਲਾਲ ਨੇ ਨਾਰਾਜ਼ਗੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ। ਤੇ ਪਰਵਾਨਿਓ, ਅਗਲੀ ਗੱਲ ਨੋਟ ਕਰਿਆ ਜੀ, ਅੰਗੂਠੀ, ਬੋਲੋ ਅੰਗੂਠੀ ਸੁੱਟ ਦਿੱਤੀ। ਹਾਏ ਹਾਏ, ਸਾਡੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਹਾਲਤ ਮਸੀਤਾਂ 'ਚ ਜੁੱਤੀਆਂ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਛੱਡਦੇ, ਐ ਸਾਡੀ ਤੇ ਇਹ ਕੰਡੀਸ਼ਨ ਹੈ, ਪਰ ਇੱਧਰ ਵੇਖਣਾ। ਹਾਏ ਹਾਏ, ਅੰਗੂਠੀ ਸੁੱਟ ਦਿੱਤੀ, ਬੋਲੋ ਅੰਗੂਠੀ, ਅੰਗੂਠੀ ਉਤਾਰ ਕੇ ਸੁੱਟ ਦਿੱਤੀ। ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਦੌਰ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ, ਅੰਗੂਠੀ ਉੱਥੇ ਪਈ। ਅੰਗੂਠੀ, ਜਾਓ ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਖੋ, ਅੰਗੂਠੀ ਉੱਥੇ ਪਈ ਹੈ। ਤੇ ਅੱਗੇ ਦੌਰ ਆਇਆ, ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ 2 ਸਾਲ ਤੱਕ ਖਿਲਾਫਤ ਕੀਤੀ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨੇ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ, ਅੰਗੂਠੀ ਉੱਥੇ ਹੀ ਪਈ ਹੈ, ਕਿਸੇ ਨੇ ਉਠਾਣੀ ਗਵਾਰਾ ਕੀਤੀ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਦੌਰ ਗੁਜ਼ਰਿਆ, ਅੱਗੇ ਦੌਰ ਆਇਆ, ਜਨਾਬੇ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, 10 ਸਾਲ ਤੱਕ ਉਹਨਾਂ ਨੇ ਦੌਰੇ ਖਿਲਾਫਤ 10 ਸਾਲ ਤੱਕ ਹਕੂਮਤ ਕੀਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਉਮਰ ਦਾ ਦੌਰ ਗੁਜ਼ਰਿਆ, ਅੰਗੂਠੀ ਉੱਥੇ ਹੀ ਪਈ ਹੈ। ਜਾਓ ਸੀਰਤ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ, ਯਜ਼ਦਾਨੀ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ। ਅੱਗੇ ਦੌਰ ਆਏ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦਾ 12 ਸਾਲ ਖਿਲਾਫਤ ਕੀਤੀ ਹੈ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਨੇ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਦੌਰ ਗੁਜ਼ਰਿਆ, ਪਰ ਅੰਗੂਠੀ ਉੱਥੇ ਹੀ ਪਈ ਹੈ।
انگوٹھی اوتھے ہی پئی ہے اگے میاں اس تو اگے کوئی حدیث کوئی سیرت دی کتاب دی اگے کوئی واقعہ ملدا نہیں لیکن عثمان دے دور تک ملدا ہے کہ انگوٹھی اوتھے پئی ہے میرے ویر میرے برادر و میت اللہ ورسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا او پتا جے عید کی تو نازل ہوئی ہے آؤ اس عید دے نازل ہون دا پسے منظر اور پیش منظر بھی میں بیان کر دیوا مینوں یاد آیا ایک میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا جا ساتھی ہے اونوں آقا نال بڑی محبت دے بڑا ہی پیار ہے آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے فجر دی نماز پڑھدا ہے نماز پڑھ دے دے مصطفیٰ کولے بیٹھا رہن دے آقا نال گفتگو کردہ رہن دے آقا دی مجلس اختیار کردہ اور خدا دی قسمے ایسے ایسے نبی دے پروانے ایسے ایسے صحابہ خدا دی قسمے میں نو یاد آیا جناب ابو ہریرہ کہہ لو رضی اللہ تعالی عنہ اے ایک ایسا طالب علم اصحاب صفا اور اے طالب علم باقی ساتھی چلے جاندے کھانا کھان واسطے ہائے ہائے تھوڑا جا ٹائم کٹ کے اے مدرسیوں چھٹی کر کے جامعہ محمدیہ چو باہر چلے جاندے تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اوتھے موجود رہن دے ویکھن والے ویندے یار باقی سارے چلے گئے تے ابو ہریرہ ایتھے ہی پھر رہے ہیں اے باہر جاندا ہی نہیں گل کی ہے وجہ کی ہے کسے پوچھیا ابو ہریرہ یار سارے باہر چلے جاندے نے تو مسجد اندر رہنا اسے جامعہ محمدیہ وچ ہی بیٹھا رہنا گل کی ہے تے آندا یار گل پوچھ دیو اے تے محبت دے اے تے آمنہ دے لال نال اک تعلق اے اے مصطفیٰ دے نال اک نسبت اے پتہ نہیں میرے پیغمبر نو کدو کوئی کم یاد آ جائے کدو آقا علیہ الصلوۃ والسلام نو کسے ساتھی دی ضرورت پی جائے تے آقا تلاش کرن تے کوئی ملے نہ تے کیوں نہ ہوئے ابو ہریرہ ہما وقت موجود ہوئے اے آئی محبت و میت اللہ ورسول میرے ویر میرے برادر اے نبی دا پروانے نبی دا صحابی ہے آقا علیہ السلام کو لے بیندے محبت نہیں ہے پیار نہیں میرے ویر میرے برادر آخر کام کار بھی تے کرنا ہے آخر کار بھی ہونا ہے بیوی بچیاں نو بھی ٹائم دینا ہے اے کار ہوندا ہے بیوی بچیاں جے بیندے تے اچانک گفتگو کر دیا آمنہ دلال دی محبت غالب آ جاندی ہے اے بیوی بچیاں نو چھڑ دیندہ ہے تے جگہ دے پیر دی خدمت اندر آ کے حاضر ہو جاندہ ہے کدی دوستہ یاراں وچ بیٹھا ہوندہ ہے گفتگو کر دیا اچانک خیال آ جاندہ ہے تے اٹھ کے تے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہو جاندہ ہے تے ایمی وقت گزردہ گیا تے ایک دن نہ بڑا ہی پریشان ہو کے اینج مسجد اندر آیا تے چہرے دا رنگ اڑے ہے پریشان جاپدا ہے تے آقا پوچھدے نے کی گل ہے اج پریشان جاپدا ہے تے آندا سونیا محبوبہ کوئی گل نہیں آقا پوچھ آقا فرماندے نے یار کوئی تے گل ہے وے پریشان جاپدا ہے کی گل ہے اے سونیا ایک گل نے پریشان کر دتا ہے ایک گل نے غم زدہ کر دتا ہے آقا پوچھدے نے کیڑی گل نے پریشان کیتا ہے تے آندا سونیا محبوبہ میں گھر جانا بیوی
ਕਦੀ ਬੱਚਿਆਂ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਦੋਸਤਾਂ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਆਪਣਿਆਂ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਯਾਰਾਂ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਅਗਿਆਰਾਂ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਬਰਾਦਰੀ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਕਬੀਲੇ 'ਚ ਬਹਿਣਾ, ਕਦੀ ਆਪਣੇ ਹਮਸਾਇਆ 'ਚ ਬੈਠਾ ਹੁੰਦਾ। ਅਚਾਨਕ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਗਾਲਬ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਗਾਲਬ ਆ ਜਾਂਦਾ। ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਸਭ ਕੁਝ ਛੱਡ ਦੇਣਾ, ਬੀਵੀ ਬੱਚੇ ਛੱਡ ਦੇਣਾ, ਕਾਰੋਬਾਰ ਬੰਦ ਕਰ ਦੇਣਾ, ਦੋਸਤਾਂ ਯਾਰਾਂ ਦੀ ਮਹਿਫਲ ਛੱਡ ਦੇਣਾ ਤੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਆ ਕੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਣਾ। ਤੇ ਸੋਹਣਿਆ ਅੱਜ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਆ, ਇੱਕ ਵਕਤ ਆਉਣਾ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਇੱਕ ਵਕਤ ਆਉਣਾ। ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਇੱਕ ਵਕਤ ਆਉਣਾ, ਆਖਰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚਲੇ ਜਾ ਜਾਂ ਤੁਸੀਂ ਚਲੇ ਜਾਓ। ਸੋਹਣਿਆ ਆਖਰ ਤੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣਾ, ਨਾ ਮੈਂ ਵੀ ਦੁਨੀਆ ਛੱਡ ਜਾਣੀ ਹੈ, ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਵੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਜਾਣਾ, ਲੇਕਿਨ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੁਕਾਮ ਬੜਾ ਬੁਲੰਦੋ ਬਾਲਾ ਹੋਏਗਾ। ਔਰ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੀ ਤੇ ਸ਼ਾਨ ਤੇ ਮੁਕਾਮ ਤੇ ਇੱਜ਼ਤ ਤੇ ਰਿਫਤ ਜਿਹੜੀ ਹੈ ਸੋਹਣਿਆ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਇਹ ਬੁਲੰਦੋ ਬਾਲਾ ਹੋਏਗੀ। ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਅੰਬੀਆ ਦੇ ਸਰਦਾਰ ਹੋਵੋਗੇ, ਸਾਰੇ ਅੰਬੀਆ ਤੋਂ ਉੱਚੇ ਹੋਵੋਗੇ। ਸੋਹਣਿਆ ਇੱਥੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁੰਦੇ ਆ ਤੇ ਤੁਹਾਡੀ ਆ ਕੇ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲੈਨੇ ਆ, ਤੇ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸਾਡਾ ਕੀ ਬਣੇਗਾ? ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੁਕਾਮ ਬੜਾ ਉੱਚਾ ਹੋਏਗਾ। ਔਰ ਕੁਰਾਨ ਹੀ ਤੇ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਆਲਮ ਨਸ਼ਰਹ ਲਗਾ ਸਦਰਗ, ਅਲਮ ਨਸ਼ਰਹ ਲਕਾ ਸਦਰਗ ਵਵਜ਼ਅਨਾ ਅਨਕਾ ਵਿਜ਼ਰਗ ਅਲਜ਼ੀ ਅਨਕਾ ਜ਼ਹਰਗ ਵਰਫਾਨਾ। ਪੜ ਲੋ ਪੜ ਲੋ ਪੜ ਲੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਸਿਆਲਕੋਟ ਹੀ ਹੋ। ਵਰਫਾਨਾ ਲਗਾ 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 ਜ਼ਿਕਰਗ, ਕੁਰਾਨ ਦੇ ਉੱਪਰ ਵਾਨੇ ਹੋ, ਕੱਲੇ ਐਲ ਹਦੀਸ ਸ਼ਾਨੇ ਮੁਸਤਫਾ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਮੁਕਾਮੇ ਮੁਸਤਫਾ, ਉਹ ਕੱਲੇ ਐਲ ਹਦੀਸ ਹੀ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਖੁਦਾ ਨੇ ਆਪ ਬਿਆਨ ਕੀਤਾ। ਉਹ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਖੁਦਾ ਨੇ, ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਖੁਦਾ ਨੇ ਆਪ ਬਿਆਨ ਕੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਵਰਫਾਨਾ ਵਰਫਾਨਾ ਲਗਾ ਵਰਫਾਨਾ ਲਗਾ ਜ਼ਿਕਰਗ ਅੰਦਰ ਵਰਫਾਨਾ, ਵਾਦਾ ਕੀਤਾ ਰਹਿਮਾਨ ਨੇ ਨਾਮ ਤੇਰੇ ਦਾ ਗਲਮਾ ਪੜਨਾ ਕੁੱਲ ਜਹਾਨ ਨੇ। ਨਬੀਆਂ ਚੋਂ ਵੱਖਰਾ ਸ਼ਾਨ ਪਾਇਆ ਨਬੀ ਸੁਲਤਾਨ ਨੇ, ਘਰ ਘਰ ਪਹੁੰਚਿਆ ਵੇਖੋ ਨਾਮ ਸਰਗਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲ ਜੈਠਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਸਿਆਲਕੋਟੀਆ ਚਾਰ ਚੁਫੇਰੇ ਪਈਆਂ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਦੁਮਾਂ ਨੀ ਖੁਲਗ ਮਠਾ ਸੋ ਸ਼ਾਇਦ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਮਾਨੀ, ਜੇ ਉਹ ਅੱਲਾਹ ਲੈ ਆਵੇ ਮੌਕਾ ਮੈਂ ਕਦਮ ਜਾ ਚੁਮਾਨੀ, ਹੋ ਜਾਏ ਸਮਸਾਮ ਉੱਤੇ ਹੋ ਜਾਏ ਗੁਨਾਹਗਾਰ ਉੱਤੇ ਫਜ਼ਲ ਗਫਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਕਾਲ ਜੈਠਾਰ ਦਾ, ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ। ਨਹੀਂ ਸਮਝੇ ਨਹੀਂ ਸਮਝੇ, ਆ ਦੇਖ ਲਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਖੁਦਾ ਆਪਣੇ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਿੰਜ ਕਰ ਰਿਹਾ। ਫਰਮਾਇਆ ਵਜ਼ੁਹਾ ਵੱਲੈਲ ਇਜ਼ਾ ਸਜਾ ਮਾ ਵਦਾ ਗਰਬ ਗਵਮਾ ਕਲਾ ਵਲਲ ਆਖਿਰਤ ਖੈਰੁਲ ਗਮਿਨਲ ਉਲਾ ਵਲ ਜ਼ੁਫਯੁਦੀ ਰੱਬੁਕ ਫਤਰਵਾ ਅਲਮ ਯਜਿਦ ਗਯਤੀ ਮਲ ਫਆਵਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ।
نہیں سمجھائی نہیں سمجھائی قرآن دیا پروانیا سیال کوٹیا میرے پیچھے پیچھے تریا میں قرآن دیا او میاں ورگردانیا کردا جاواں قرآن کھول کھول کے تیرے سامنے پڑھتا جاواں اور عرشاں والے خدا نے اپنے مصطفیٰ دی کس انداز اندر مدا سرائی بیان کیتی ہے کس طرح اپنے پیغمبر دی شان نو بیان کیتا ہے فرمایا یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا میاں ایک اور مقام میرے سامنے آ گیا ہے اے پارا 22 میں ہن پارا 26 میں نکل آیا ہے فرمایا انا سبحان اللہ انا ارسلناک انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ سبحان اللہ لتؤمنوا باللہ بھائی فیضان لتؤمنوا باللہ لتؤمنوا باللہ اے تے سانو آکھیا نا اور ایک وقت ہوئے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ لدو اوتھے نبیاں نو کیا لدو مینو نبہی او ایمانداری نال دسو سارے پیغمبر ساریاں دا مقام ہے ساریاں دی شان ہے سارے پیغمبران دا مقام اپنی اپنی جگہ تے ایتھے رب انہاں کولو وعدہ لے رہے ہیں اے نبیو ایک آن والا آ جائے اور تواڈی موجودگی دی اندر آ جائے تواڈیاں کتاباں دا نظام چلدا ہوئے اور تواڈیاں شریعتاں دا سکہ چلدا ہوئے تواڈیاں شریعتاں چلدیاں ہون ایک آن والا آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم تے نبیو انہاں نال کی کرو گے ایک آن والا آئے اور کتاب و حکمت میں کتاب دے دیواں حکمت دے دیواں تے نبیو تواڈی موجودگی اندر آئے تے کی کرنا ہے اللہ جی تسی دس دیو کی کرنا ہے فرمایا جے میرے کولو پوچھ دیو تے نبیو میں سارے نو پابند کر رہے ہیں اللہ جی کیویں دی پابندی لگا رہے ہیں فرمایا لدو امن نبہی لدو امن نبہی او ایمانداری نال دسو ایتھے میرے مصطفیٰ دا کوئی مقام کم ہے رب نبیاں نو کہہ رہے ہیں لدو امن نبہی تے سانو کی آکھیا ہے لدو امن باللہ و رسولہ و تو عزروہ و تو وگروہ اے سیال کوٹیوں میں انہوں معاف کر دینا پر میرے اس وقت کا جذبات اور میں اپنے کنٹرول تو باہر اور کنٹرول دے ویچے نہیں کیوں اس واسطے اس واسطے اور نبی دی عزت میں تو اڈے کولو انصاف نال جواب لینا جانا کیا بزاراں دی اندر چنڈیاں لگا کے نبی دی عزت بنے گی کیا اپنے مکانہ تے اے جناب چراغاں کر کے تو سمجھنے کے نبی دی عزت اور کیا نبی دی عزت اے عزت ہے کہ جناب وہ چنڈیاں 12 ربیع الاول دا دن گزردا جاندہ ہے تیریاں نالیاں تیرے بزاراں دی اندر تیرے پیراں دے تھلے روندیاں جاندیاں ہیں کیا ہوندا ہے کہ نہیں او بولو ہوندا ہے کہ نہیں پیرا اے کیا عزت ہے او بولو عزت ہے اے عزت نہیں مینوں معاف کر دینا
لیکن اے کسے تے تبرہ بھی نہیں، کسے تے اکیچڑ بھی نہیں، اور کسے تے لانتان بھی نہیں، اصلاح دا پیغام ہے۔ فرمایا لے دو منو باللائی، ایمان اے ہے کہ او دی عزت کرو، او دی عزت کرو، او دا ادب کرو، او دا احترام کرو۔ لَتُؤْمِنُ بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ آؤ میرے قرآن دے پروانیو، ذرا سنو یہ دا نام کی ہے، آؤ سنو ذرا، آج یا محمد دی صدا لانا لیو، آؤ میں تواڈے سامنے رب دے قرآن وچوں نام محمد بیان کراں۔ میاں وقت اجازت نہیں دیندا، لیکن میں اختصار نال پیش کراں، پر اجے میں اپنے مضمون وال آیا نہیں۔ میرا یزدانی آندا ہوندا سی میں اجے پرڑی چڑھیا نہیں، اجے پرڑی نہیں چڑھیا، پر تسی پہلے تھک گئے۔ تھکنا مینوں چاہیدا جڑا ایڈا لمبا سفر کر کے آیا، پر تھک تسی گئے۔ مرضی ہے سیال کوٹیو، ہائے ہائے، اللہ اللہ۔ میرے ویر میرے برادر، آ نظر نام محمد صلی اللہ علیہ وسلم، نام کیویں دا؟ فرمایا وما محمد الا رسول قد خلد من قبل الرسل افائم مادا او قدلن قلبتم علا آقابكم ومین قلب علا عقبی فلن يزر اللہ شیعہ وسیجز اللہ الشاکرین۔ قرآن دیو پروانیو، میں دس ریا سا، اے آیا میرے مصطفیٰ دے کولے تے آ کے آندا، سونیا محبوبہ تہاڈا تے مقام بڑا، تہاڈی شان بڑی ہے، کل قیامت والے دن تہانوں ملنا چاہیے، تے کیویں ملیں گے؟ اللہ اکبر، سونیا تہاڈا تے مقام بڑا ہوئے گا۔ آقا خاموش نے، بولو آقا خاموش نے، بولو آقا، آقا خاموش نے۔ میرے مصطفیٰ نے اجے جواب نہیں دیتا، تے خدا دی قسم اس پروانے دی گفتگو نو عرشاں والے خدا نے عرشاں تے سن لیا۔ سبحان اللہ۔ فرمایا جبریل، جی رب جلیل، آ دیکھ ایک پروانہ میرے مصطفیٰ دا صحابی پریشان ہے، تے جا قرآن لے جا میرے مصطفیٰ تے نازل کر دے، اے قرآن لے جا میرے پیغمبر تے جا کے اتار دے، میرے پیغمبر تے نازل کر دے۔ آقا خاموش نے، تے او ساتھی بھی بیٹھا ہے، اچانک جبریل آ گئے، کہو الحمدللہ، کہو سبحان اللہ۔ اچانک جبریل آ گئے، صحابی ویندا ہے آقا تے وحی دا نزول ہو رہا ہے، تے تھوڑی دیر تو بعد آقا مسکرائے، آقا مسکرائے، ہائے آقا مسکرائے، تے جگان دے پیر پڑھ دینے وَمَنْ يُدْعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَنْ يُدْعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ او پروانیا پریشان نہ ہو، می عرشاں والے خدا نے پیغام دے دیتا ہے، پیغام بھیج دیتا ہے، جیڑا بھی کوئی شخص اطاعت کر دے اللہ دی، تے اطاعت کر دے او دے رسول دی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ، پس ہوئی لوگ نے انہ دے ساتھی اللہ جی کنہ دے۔ فرمایا انعام یافتہ جماعت دے، انعام یافتہ گروہ دے، انعام یافتہ کون نے؟ جنہ دا ہر نماز اندر تذکرہ کرنا کر دے ہو نا، او بولو ہر نماز کر دیو نا تذکرہ، اور او تذکرہ کیے سننا، الحمدللہ رب العالمین
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. او میاں ہر نماز اندر اقرار کرنا ہے، ہر نماز اندر دعا کرنا ہے، اللہ صراط الذین انعمت علیہم، اللہ سانو انہاں دے رستے تے چلائی جنہاں تے تو انعام کیتا ہے. او انعام کنیاں تے کیتا ہے اللہ؟ انعام یافتہ لوگ کون نے؟ فرمایا یزدانی یہی مقام پڑھ دے، پارا پنجواں سورہ نساء، فرمایا من النبیین وصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. آقا فرماندے نے اوئے کیوں پریشان ہو گئے ہیں؟ سنیا اس گل تو پریشان آ. آقا فرماندے نے لے رب نے قرآن نازل کر دیتا ہے، رب نے تیرے سوال دا جواب دے دیتا ہے. فرمایا فا اولائکا ما الذین انعم اللہ علیہم. تے پیچھے کی آکھیا و میت اللہ و رسول، و میت اللہ و رسول. مضمون کی ہے جنت بھی ملے دے مصطفیٰ دا ساتھ بھی ملے، جیڑا کہے گا انشاءاللہ رب اونو دے دے گا، تے جیڑا گونجی چوپے وکھری گل ہے، او رب تے اوندا فیصلہ ہے. او میاں جنت بھی ملے تے مصطفیٰ دا ساتھ بھی ملے، تے آقا فرماندے نے فاؤلا آئے گا. پتہ لگا جیڑا بھی مصطفیٰ دی اطاعت کردا ہے، عرشاں والے خدا دی اطاعت کردا ہے، کل قیامت والے دن مصطفیٰ دے نال جنت وچ ہوئے گا انشاءاللہ. او مصطفیٰ دے نال جنت وچ ہوئے گا. فاولائک ما الذین انعم اللہ علیہم. فرمایا او پروانیاں کیوں پریشان ہے؟ رب نے اعلان کر دیتا ہے، بس او لوگ جیڑے نے جنہ اطاعت کیتی ہے مصطفیٰ دی، مصطفیٰ دے آنکھے بھی لگے نے، میرے آنکھے بھی لگے نے، یعنی رب دے آنکھے لگنا مصطفیٰ دے آنکھے لگنا ہے. رب دے آنکھے لگنا، بولو مصطفیٰ دے آنکھے لگنا ہے. جتھے مصطفیٰ بٹھا دے وے اوتھے بیٹھ جانا ہے، جتھے مصطفیٰ کھڑیاں کر دے وے اوتھے کھڑیاں ہو جانا ہے. پھر میاں برادری نہیں، پھر قوم نہیں، قبیلہ نہیں، پھر خوشی نہیں، غمی نہیں، غمی آئی ہے. پر جتھے مصطفیٰ نے جو حکم دیتا ہے انہیں کر کے وکھا دیتا ہے، خوشی آئی ہے. جو میرے مصطفیٰ نے حکم دیتا ہے انہیں کر کے وکھا دیتا ہے. اے دان ومیت اللہ والرسول، تے ایو لوگ نے جیڑے مصطفیٰ دے نال جنت وچ ہون گے. فاولائک ما الذین انعم اللہ علیہم من النبیین. جو لڑ لگیاں سو در گئیاں. اللہ انہاں ساریاں نوں نبی دے لڑ لا، اللہ انہاں نوں قرآن دے لڑ لا دے. اور نبی دے لڑ لگو گے تے جنت وچ ساتھ ملے گا نا. جو لڑ لگیاں سو در گئیاں، او پار سلامت گئیاں، او
حسن نگر جیسے چادی پائی او گنہگار نہ رہیا تے جس نے نافرمانی کی دی کم کیتے من مانی او قد پار سلامت گئیاں گھر کوئیاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی تے پروانیو جڑے آ گئے نا جڑے آ گئے نے او لے گئے نے جنت کوثر نہرا سبحان اللہ جڑے لڑ لگ گئے نا مصطفیٰ دے او لے گئے نے جنت کوثر نہرا دور آمن والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے عربوں حفشوں شام عراقو چانن گیا او گیرے بد نصیب نبی دے چاچے بد نصیب نبی دے چاچے رگن وچ انیرے فاولا مَعَلَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا پروانیوں قرآن دے آقا علیہ السلام فرماندے نے اے اللہ دے بندے فانت ما من احباب دا اے اللہ دے بندے تو جدے نال پیار کرنا ہے رب گل گیا مد والے دن جنت وچ دا ساتھی بنا دے وے گا سیابان دے نے سانو ایس پیغ آقا دے ایس فرمان تے جنی خوشی ہوئی ہے جنی آقا دے ایس فرمان تے سانو خوشی ہوئی ہے اینی پہلے کدی خوشی ہوئی نہیں کہ جی دے نال محبت کردہ بندہ ہو دے نال ہوئے تے قرآن دیو پروانیو اجے نہیں سمجھ آئی آئے کہ میرے مصطفیٰ دا خادم غلام ہے رات دا ٹائم ہے بولو رات دا ٹائم تے اے دانا اے میاں روبیہ جناب روبیہ رضی اللہ تعالی عنہ اے میرے مصطفیٰ دے نال نے اور خصوصاً رات دے ٹائم دے اے خیال کر دے کہ آقا کدھر آقا علیہ السلام نو کوئی تکلیف نہ پہنچے تے جلدی نال نہ خدمت واسطے اگے بڑھ دے ایک دن آقا علیہ الصلوۃ والسلام بھی آئے آرام کیتا تے آقا دا بھی خیال ہے اور میرے پیغمبر غلاماں دا خیال کر دے سن پچھلی رات دا ٹائم ہویا آقا علیہ السلام نے فرمایا اے روبیہ آرام کر رہا ہے کیوں اے دی نیند اندر اور آقا اٹھے بڑے دبی پیری ہولی ہولی آقا اٹھے لائٹ تے نہیں سی تے جگان دے پیر علیہ السلام اٹھے کدھرے میرا پروانہ جیڑا ہے دی نیند خراب نہ ہو جائے ہائے ہائے اینج آقا اٹھے نا جی تو بڑے ہولی ہولی دبے پیری آقا کہ دی نیند وچ خلل نہ پیدا ہوئے تے جناب روبیہ رضی اللہ تعالی روبیہ جلدی نال کھڑے ہو جاندے نے اگے بڑھ کے او میاں پانی مشکیزے چو لیں دے نے تے میرے مصطفیٰ دی خدمت اندر حاضر کر دیں دے نے اللہ حافظ
جگان دے پیر نے محبت ویکھی پیار ویکھیا میں تے بڑے آستا آستا آیا سا تاکہ دی نیند خراب نہ ہوئے لیکن آ گیا تے انج پروانیو میرے آل تکنا جناب روبیہ رضی اللہ تعالی عنہ آقا دے ہتھا تے پانی پا رہنے تے آقا روبیہ وال تکی جا رہنے نالے میرے مصطفیٰ انج ہاتھ تو ہی جا رہنے تے نالے اپنے پروانے وال تکی جا رہنے تے آقا آندنے اے روبیہ آج منگ لے جو کچھ منگ نہیں اے روبیہ محبت پیارے آقا پاندے نے اے روبیہ مانگ لے میرے کولو جو کچھ منگنا ہی تے جناب روبیہ نے خدا دی قسم جیڑا جواب دیتا ہے آبے زر نہ لکھن دے قابلے آندہ سونیا محبوبہ میں کی منگنا ہے میں نو جائداد دیتے لوڑ کوئی نہیں مکان دی لوڑ کوئی نہیں سونیا محبوبہ میں نو سونے چاندی دی لوڑ کوئی نہیں اللہ دے رسول جی مینو اے دنیا تے باغ باغات دیتے لوڑ کوئی نہیں آقا پوچھ دینے آقا پھر فرمان دینے یا روبیہ آج مانگ لے جو کچھ منگنا ہی تے جناب روبیہ پھر ہوئی جواب دین دینے تے آقا پھر آن دینے روبیہ مانگ کی مانگنا تے روبیہ دینے سونیا ایک چیز میں مانگن لگا آقا ہور مسلم کرا پہیں دینے کہ میرا پروانہ میرے کولو سوال کر لگا آقا فرمان دینے روبیہ کی منگنے آندہ سونیا دنیا تے ختم ہو جانی ہے لیکن کل قیامت آلے دن میں نو جنت اندر تو اڈا ساتھ جائی دے جنت اندر میں نو تو اڈا ساتھ جائی دے جنت بھی ملے تے مصطفیٰ دا او بولو مصطفیٰ دا ساتھ بھی ملے جنت بھی ملے مصطفیٰ دا آندھے سونیا جنت بھی ملے تے مصطفیٰ دا ساتھ بھی ملے تے آقا فرمان دینے روبیہ پھر تے نو تھوڑی جی میری مدد کرنی پوے گی سونیا کا دی مدد کرنی ہے آقا فرمان دینے اے روبیہ پھر تو کسرت نال سجدے کریا کر کی مطلب نفلی نماز جیڑی زیادہ پڑیا کر کل قیامت آلے دن اللہ رب العزت دی وجہ دے نال کل تینو جنت اندر میرا ساتھ دے دیں گے میرے ویر میرے برادر اجے سمجھ نہیں آئی آؤ میں سمجھاوا آ ایک ہور عمل دساں میاں کیڑا عمل ہے اللہ اکبر میرے ویر میرے برادر پتائے لگا ادھر آکھیا فرمایا من النبی و صدیق کی سچے لوگ جیڑے نے کل قیامت آلے دن اووی آمنہ دے لال دے نال جنت وچ ہونگے صدیقین جیڑے ہونگے او میاں جدو کسے نال کوئی بات کر دے ہو کوئی کسے نال وعدہ کر دے ہو کسے نال لین دین دا مسئلہ کر دے ہو ہمیشہ سچ بولو ہمیشہ سچ بولو او اہل رب نے خدا دی قسم قرآن اندر سچ دے متعلق اور انبیاء جتنے خدا دی قسم سارے ہی سچے کوئی ایک نبی بھی ہونا چو معاذ اللہ کوئی چھوٹا نہیں سارے انبیاء سچے اور رب نے کنج اعلان کیتا ہے اے سننا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا نبی بھی ہے تے سچا بھی ہے بولو نبی بھی تے سچا بھی ہے آؤ ایک اور نبی نال اے دی پتر نال تو اڈی قرآن چو ملاقات کراما اے پارا سول میں تے سورت دانا سورہ مریم آواز آن دیئے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل
ਹਾਏ ਕੁਰਾਨ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੋਂ ਵੀ ਸਦਕੇ ਤੇ ਲੱਖ ਵਾਰ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਥਕਾਵਟ ਤੇ ਬੜੀ ਸੀ ਔਰ ਤਬੀਅਤ ਅੰਦਰ ਨਕਾਹਤ ਬੜੀ, ਲੇਕਿਨ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਜਾਂਦਾ ਰੱਬ ਉਵੇਂ ਉਵੇਂ ਸਕੂਨ ਦੇਈ ਜਾ ਰਿਹਾ, ਉਵੇਂ ਉਵੇਂ ਸ਼ਫਾ ਦੇਈ ਜਾ ਰਿਹਾ। ਵਜ ਗੁਰ ਫਿਲ ਕਿਤਾਬੇ ਇਸਮਾਈਲ ਗਾਨਾ ਸਾਦੀ ਗੱਲਵਾ ਦੇ ਵਕਾਨ ਰਸੂਲ ਨਬੀਆ। ਨਹੀਂ ਸਮਝੇ ਆ ਇੱਕ ਹੋਰ ਨਬੀ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਪੇਸ਼ ਕਰਾਂ। ਵਜ ਗੁਰ ਫਿਲ ਕਿਤਾਬੇ ਇਦਰੀ ਵਜ ਗੁਰ ਫਿਲ ਕਿਤਾਬੇ ਇਦਰੀ ਗਾਨਾ ਸਿੱਧੀ ਕੰਨਬੀਆ। ਨਹੀਂ ਸਮਝੇ ਆ ਇੱਕ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਇੱਕ ਮਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਰੱਬ ਕਰ ਰਿਹਾ। ਫਰਮਾਇਆ ਵਾ ਉਮਹੂ ਸਿੱਧੀਕਾ ਔਰ ਕਿਤੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੁ ਤਕੁੱਲਾ ਵਕੂਨੁ ਮਅ ਸਾਦਿਕੀ। ਨਹੀਂ ਸਮਝੇ ਕਿਤੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਮਨ ਅਸਦਕ ਮਿਨ ਅੱਲਾਹ ਕੀ ਲਾ। ਲੋਕੋ ਦੁਨੀਆਂ ਤੇ ਸੱਚੇ ਤੇ ਬੜੇ ਨੇ ਪਰ ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਨਾਲੋਂ ਕਿਹੜਾ ਵਾਅਦੇ ਦਾ ਸੱਚਾ, ਤੁਹਾਡੇ ਰੱਬ ਨਾਲੋਂ ਕਿਹੜਾ ਸੱਚਾ ਹੋ ਸਕਦਾ। ਵਾ ਮਨ ਅਸਦਕ ਮਿਨ ਅੱਲਾਹ ਕੀ ਲਾ। ਇੱਕ ਹੋਰ ਮੁਕਾਮ ਆ ਗਿਆ ਵਾ ਮਨ ਅਸਦਕ ਮਿਨ ਅੱਲਾਹ ਹਦੀਸਾ ਤੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਤਾਜਰੁ ਸੁਦੂਕ ਅਤਾਜਰੁ ਸੁਦੂਕ ਗੁਲ ਅਮੀਨ। ਸੱਚਾ ਆਦਮੀ ਵੀ ਕੱਲ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ ਤੇ ਅਮਾਨਤਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖਿਆਨਤ ਨਾ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਯਾਨੀ ਅਮਾਨਤਾਂ ਦੀ ਪਾਸਦਾਰੀ ਕਰਨੇ ਵਾਲਾ ਵੀ ਕੱਲ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਜੰਨਤ ਵਿੱਚ ਹੋਏਗਾ। ਅਤਾ ਜੇ ਰੁਸਦੂ ਕੁਲ ਅਮੀਲ ਮਿਨਨ ਨਬੀ ਸਿੱਦੀਕੀਨ ਵਸ਼ੁਹਦਾਏ। ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾ ਅਜੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਔਰ ਕੁਰਾਨ ਦੇ ਪਰਵਾਨੇ ਹੋ। ਆ ਇੱਕ ਹੋਰ ਹਦੀਸ ਸੁਣਾਵਾ, ਇਹਦੇ ਰਾਵੀ ਨੇ ਜਨਾਬੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਹਿ ਲੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਕਿਉਂ ਵੀ ਥੱਕ ਤੇ ਨਹੀਂ ਗਏ? ਹਾਂਜੀ, ਅਜੇ ਪਿੱਛੇ ਮੌਲਾਨਾ ਵੀ ਬੈਠੇ ਨੇ। ਹਾਏ ਹਾਏ, ਲਓ ਆਖਰੀ ਬਾਤਾਂ ਸੁਣੋ। ਔਰ ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਹੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਇਹ ਹਦੀਸ ਦੇ ਰਾਵੀ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਮੇਰੇ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇੰਨਾ ਅਕਰਬ ਗੁਮ ਮਿੰਨੀ ਮੰਜ਼ਿਲਨ ਯੌਮਲ ਕਿਆਮਾ। ਇੰਨਾ ਅਕਰਬ ਗੁਮ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਜੇ ਤਰਜਮਾ ਜਾਣਦੇ ਹੁੰਦੇ ਤੜਪ ਜਾਂਦੇ। ਇੰਨਾ ਅਕਰਬ ਗੁਮ ਮਿੰਨੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਆਕਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਉਹ ਲੋਗੋ ਇੰਨਾ ਅਕਰਬ ਗੁਮ ਮਿੰਨੀ ਮੰਜ਼ਿਲਨ ਯੌਮਲ ਕਿਆਮਾ। ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਇੰਨਾ ਅਕਰਬ ਗੁਮ ਮਿੰਨੀ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੰਜ਼ਿਲਨ ਯੌਮਲ ਕਿਆਮਾ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਉਹ ਮੇਰੇ ਕਰੀਬ ਹੋਏਗਾ। ਅਕਰਬ ਗੁਮ ਮਿੰਨੀ ਮੰਜ਼ਿਲਨ ਯੌਮਲ ਕਿਆਮਾ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਉਹ ਮੇਰੇ ਬਹੁਤ ਹੀ ਕਰੀਬ ਹੋਏਗਾ, ਸਭ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਰੀਬ ਹੋਏਗਾ।
ہوئے گا سونیا محبوبہ کیڑا فرمایا احاسن گم اخلاقن فی دنیا او جدا اخلاق چنگا ہوئے گا جیدا بولو جیدا تے ساڈے اخلاق دا پتہ ہے اپنے گریبان اندر چانگ کے ویکھو اوے اگر چاہتے ہو کہ کل قیامت والے دن مصطفیٰ دا جنت اندر ساتھ ملے تے پھر اپنے کردار نو اپنی گفتار نو اور اپنے اخلاق نو درست کرنا ہوئے گا بے شک اور اخلاق کیسا ایک حدیث سناوا ایک آیا آ کے آندا اے محمد ہائے ہائے صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ او فلاں عورت جیڑی ہے نا سونیا نمازاں بڑیاں پڑھ رہی ہے ہائے ہائے میرے شیخ کہہ رہے نے یزدانی اج قرآن ہی سنائی جا اللہ اللہ میرے ویر میرے برادر سننا ذرا آ کے آندے نے سونیا ایک عورت نمازاں بڑیاں پڑھ دی روزے بھی بڑے رکھ دی فرضی تے فرضی رہ نفلی رکھ دی نمازاں نفلی پڑھ دی سونیا صدقہ خیرات بھی بڑا کر دی اچھا سونیا ایک گل او دی زبان تو او دے ہمسائے بڑے ہی تنگ نے او دی زبان تو او دے ہمسائے بڑے ہی تنگ نے تے ویکھیا جے کوئی ساڈا ہمسایا ساڈے تو تنگ تے نہیں سونیا اوندے ہمسائے بڑے تنگ نے تے آقا فرماندے نے ہی افنار او دی نمازاں دا فائدہ نہیں او دیاں زکاتاں دا فائدہ نہیں او دے صدقہ و خیرات دا فائدہ نہیں کتھے گئی ہے یا فنار او جہنم چ گئی تے سونیا ایک اور عورت ہے او صرف فرضی نماز پڑھ چھڑ دی نفل و نوافل بھی انہیں نہیں تے صرف رمضان دے روزے رکھ چھڑ دی ہے تے صدقہ و خیرات بھی ایڈا کوئی نہیں چند پنیر دے ٹکڑے جو روٹی چوں کھانے چوں میسر بچ جان ایک دو لکمے تے او اگے صدقہ و خیرات کر دین دی جے بچ گئے کر دیتے نہیں تے نہ صحیح لیکن سونیا او دے ہمسائے او دے تے بڑے ہی خوش نے او دی زبان بڑی اچھی ہے تے آقا فرماندے نے ہی افل جنہ سبحان اللہ ہی افل جنہ آقا فرماندے نے او جنتی ہے او جنتی ہے میرے ویر میرے برادر ومیت اللہ ورسول فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین واہ واہ باغ محمدی سونا سبحان اللہ واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگنالو او باغ جمالو سونا آن ملے نے باغ محمدی آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنان دے او مشرق بددی اس گلزاروں پرے پرے رے رہین دے یا رب کر منظور دعائی یا رب کر منظور دعائی آمین کہہ لو آمین کہہ لو یا رب کر منظور دعائی تو فضلاں دا سائی اس باغ محمدی وچ رکھی اے دے نال اٹھائی
ਤੇ ਸਿਆਲਕੋਟੀਆ ਸਿਆਲਕੋਟੀਆ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਸੜਕ ਮੁਹੰਮਦੀ ਉਹ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਸੜਕ ਮੁਹੰਮਦੀ ਜਿਹਦਾ ਹਰ ਨਮਾਜ਼ 'ਚ ਇਕਰਾਰ ਕਰਨਾ ਤੇ ਦੁਆ ਕਰਨਾ ਸਿਰਾਤ ਲਜ਼ੀਨਾ ਆਨਾ ਅਮਦਾ ਲਈਹਿਮ ਸਿੱਧਾ ਰਸਦਾ ਸੜਕ ਮੁਹੰਮਦੀ ਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਬਦ ਸੁਣਾਵਾਂ ਆ ਜਾਓ ਲੋਗੋ ਰਲ ਜਾਓ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਤੇ ਰਹਿਮਤ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਪਰਵਾਨਿਓ ਇੱਕ ਆਉਣ ਵਾਲੀ ਆਈ ਇੱਕ ਔਰਤ ਆਈ ਇੰਜ ਅੰਮਾ ਜੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤਈਬਾ ਤਾਹਿਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈ ਹੈ ਤੇ ਨਾਲੇ ਦੇ ਦੋ ਬੱਚੀਆਂ ਨੇ ਨਾਲੇ ਦੇ ਬੋਲੋ ਨਾਲੇ ਦੇ ਦੋ ਬੱਚੀਆਂ ਨੇ ਤੇ ਭੁੱਖੀ ਪਿਆਸੀ ਬੱਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਦਾ ਖਾਣਾ ਖਾਧਾ ਤੇ ਆ ਕੇ ਇਸ ਮਾਂ ਨੇ ਅੰਮਾ ਜੀ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਤਈਬਾ ਤਾਹਿਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਅੰਮਾ ਜੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈਆਂ ਪੁੱਛਿਆ ਕੌਣ ਏ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬੀਬੀ ਮੈਂ ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ ਇੱਕ ਔਰਤ ਹਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਨਹੀਂ ਇਹ ਦੋ ਬੱਚੀਆਂ ਨੇ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਤੇ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੈ ਪਿਆਸ ਲੱਗੀ ਹੈ ਕੁਝ ਖਾਣ ਵਾਸਤੇ ਆ ਗਈ ਤੇ ਲਿਆ ਕੇ ਦੇ ਦੇ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਇਹ ਘਰ ਕਿਹਦਾ ਨਬੀ ਦਾ ਬੋਲੋ ਕਿਹਦਾ ਉਹ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ ਕਿਹਦਾ ਇਹ ਨਬੀ ਦਾ ਘਰ ਏ ਬੋਲੋ ਨਬੀ ਦਾ ਘਰ ਏ ਅੰਮਾ ਜੀ ਅੰਦਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਦੇਖਿਆ ਤੇ ਸਿਰਫ ਦੋ ਖਜੂਰਾਂ ਮਿਲੀਆਂ ਤੇ ਲੈ ਕੇ ਅੰਮਾ ਜੀ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਲਿਆ ਕੇ ਉਸ ਮਾਈ ਨੂੰ ਪਕੜਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਤੇ ਉਸ ਬੀਬੀ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਇਹ ਦੋ ਖਜੂਰਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਇੱਕ ਖਜੂਰ ਨੂੰ ਦੋ ਹਿੱਸਿਆਂ 'ਚ ਕੀਤਾ ਗੁਠਲੀ ਕੱਢ ਦਿੱਤੀ ਏ ਅੱਧੀ ਖਜੂਰ ਇੱਕ ਬੱਚੀ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਅੱਧੀ ਖਜੂਰ ਦੂਸਰੀ ਬੱਚੀ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਤੇ ਇੱਕ ਖਜੂਰ ਆਪਣੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਉਣ ਲੱਗੀ ਬੱਚੀਆਂ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਆਪਣੀ ਖਜੂਰ ਮੂੰਹ 'ਚ ਪਾਈ ਤੇ ਲਪਕ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਨੀ ਅੰਮਾ ਇਹ ਵੀ ਖਜੂਰ ਦੇ ਦੇ ਮਾਂ ਦੋ ਹਿੱਸੇ ਕਰਦੀ ਏ ਉਹ ਵੀ ਖਜੂਰ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਦੇ ਦਿੰਦੀ ਏ ਤੇ ਅੰਮਾ ਜੀ ਸਾਰਾ ਮੰਦਰ ਤੱਕਦੀਆਂ ਨੇ ਉਹ ਚਲੀ ਗਈ ਤੇ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਆਕਾ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਤੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਨੂੰ ਇਹ ਸਾਰਾ ਮੰਜ਼ਰ ਸਾਰਾ ਵਾਕਿਆ ਅੰਮਾ ਜੀ ਨੇ ਸੁਣਾਇਆ ਤੇ ਆਕਾ ਲਈ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਿਆਰੀਏ ਆਇਸ਼ਾ ਜਿਹੜਾ ਆਦਮੀ ਬੱਚੀਆਂ ਦੇ ਪਾਰੋਂ ਅਜ਼ਮਾਇਆ ਗਿਆ ਬੱਚੀਆਂ ਦੇ ਪਾਰੋਂ ਅਜ਼ਮਾਇਆ ਗਿਆ ਬੱਚੀਆਂ ਦੇ ਪਾਰੋਂ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆ ਗਈ ਕਈ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲੇ ਬੱਚੀਆਂ ਹੀ ਬੱਚੀਆਂ ਨੇ ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਹਾਲਾਤ ਐਵੇਂ ਦੇ ਨੇ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗੇ ਨਾ ਇਹ ਬੱਚੀ ਹਾਫਜ਼ੇ ਕੁਰਾਨ ਏ ਇਹ ਬੱਚੀ ਆਲਮੇ ਦੀਨ ਏ ਇਸ ਬੱਚੀ ਨੇ ਦੌਰਾ ਤਫਸੀਰ ਕੀਤਾ ਇਹ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਏ ਇਹ ਪਰਦਾ ਕਰੇਗੀ ਘਰੋਂ ਪਰਦਿਓ ਬਗੈਰ ਜਾਂਦੀ ਨਹੀਂ ਤੇ ਆਪਣੇ ਆਉਂਦੇ ਨੇ ਰਿਸ਼ਤਾ ਪੁੱਛਣ ਆਉਂਦੇ ਨੇ ਅੱਛਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਬੱਚੀ ਹਾਫਜ਼ੇ ਕੁਰਾਨ ਏ ਇਹਨੇ ਘਰੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਜਾਣਾ ਬਗੈਰ ਪਰਦੇ ਤੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਜਾਣਾ ਤੇ ਆਪਣੇ ਵੀ ਰੁੱਖ ਫੇਰ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੇ ਵੀ ਮੂੰਹ ਮੋੜ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੇ ਵੀ ਕੰਡਾ ਕਰ ਜਾਂਦੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜੀ ਅੱਜ ਹੀ ਪਾਬੰਦੀਆਂ ਕਿ ਜਨਾਬ ਘਰੋਂ ਬਾਹਰੋਂ ਨੇ ਜਾਣਾ ਨਹੀਂ ਹਾਲਾਂ ਨੇਕ ਖਾਨਦਾਨ ਵਾਪਸ ਚਲੇ ਗਏ ਮੋੜ ਦਿੱਤਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਲੈਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਬੜਾ ਵਿਚਾਰਾ ਗਰੀਬ ਆਦਮੀ ਹੈ ਇੱਕ ਪਤਾ ਲੱਗਦਾ ਫਲਾਨੀ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਜਨਾਬ ਡਿਗਰੀ ਕਾਲਜ ਪੜ੍ਹਾਉਣ ਜਾਂਦੀ ਹੈ ਫਲਾਨੀ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਹੈ ਫਲਾਨੇ ਹੌਸਪੀਟਲ ਦੇ ਅੰਦਰ ਉੱਥੇ ਜੌਬ ਕਰ ਰਹੀ ਹੈ ਫਲਾਨੀ ਬੱਚੀ ਫਲਾਨੇ ਦਫ਼ਤਰ ਅੰਦਰ ਜੌਬ ਕਰਦੀ ਹੈ ਤੇ ਲੋਕ ਜਨਾਬ ਜਲਦੀ ਡਿੱਗਣਗੇ ਆ ਕੇ ਲੋਕ ਆਖਣਗੇ
سانو رشتہ دے دیو، سانو دے دیو، سانو دے دیو۔ آقا فرماندے نے کہ جیڑا آدمی بچیاں دے پاروں آزمایا گیا، بچیاں دے پاروں آزمائش وچ آ گیا، اور اس آزمائش تے او صبر کردا ہے اور صبر نو اپنے ہتھوں نہیں چھڑدا، آقا فرماندے نے کل قیامت والے دن او تے میں جنت وچ اکٹھے ہوواں گے، او تے میں جنت وچ، بولو جنت اندر کٹھے ہوں گے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ جگان دے پیر علیہ السلام نے فرمایا ہے جیسے شخص نو جنہ بچیاں دا باپ فوت ہو گیا ہے، ماں فوت ہو گئی ہے، ذمہ داری پائی دے کندیاں دے آ جاندی ہے، پائی بیچارہ کاروبار بھی کوئی نہیں تے او بچیاں دا بوجھ برداشت کر دے، بچیاں نو لیا کے کھلان دے پہنان دے، انہ دی تعلیم و تربیت دا احتمام کر دے، انتظام کر دے۔ آقا فرما دینے کل قیامت آلے دن اے دو بچیاں دی پروش کرن والا، کل قیامت آلے دن اگر کوئی تین بچیاں والا ہے تینہ دی پروش کرن والا ہے، ایک بچی ایک پہن دی کوئی پروش کرن والا ہے، آقا فرما دینے ہو دی پروش کر دے، پھر اگے نیک خاندان اندر نیک لڑکا لب کے ہو دینا شادی کر دیندہ ہے، نکاح کر دیندہ ہے۔ جگان دے پیر فرما دینے کل قیامت آلے دن میں تے ہو جنت ویچ کٹھے ہوں مانگے۔ اور جناب سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ جگان دے پیر علیہ السلام نے فرمایا ہے جیڑا شخص یتیم بچیاں دی پروش کر دے، بولو کنا دی، اور گج کے بولو کنا دی، یتیم بچیاں دی پروش کر دے۔ آقا فرما دینے آنا وقافل الیتیم، آنا وقافل الیتیم فل جنت ہا قضا۔ آقا فرما دینے اے پروانیوں یتیم دی پروش کرن والا آدمی کل قیامت والے دن میں تے او جنت وچ ہا قضا، فل جنت ہا قضا، انج کٹھے ہوواں گے جویں اے دو انگلاں کٹھیاں نے۔ وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنت وی ملے تے مصطفیٰ دا ساتھ وی ملے۔ او میاں پھر دوہرا لو، پتہ نہیں کدی آواز نال اور کدی دعا نال کدی الفاظ نال رب بیڑا پار کر دے وے۔ مسجد وچ بیٹھے ہاں، رات دا ٹائم ہے، پیاری محفل ہے، او جنت وی ملے تے مصطفیٰ دا، جنت وی ملے پھر کہہ لو مصطفیٰ دا ساتھ وی ملے۔ وَمَيَّدِ اللَّهَ وَالرَّسُولِ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ پروانے وقت مک جاندا ہے، مضمون نہیں مکیا، پھر کدی رب نے موقع دیتا تو انشاءاللہ تفصیلی گفتگو کران گے۔ انہ الفاظ تے میں اتفاق کرنا، دعا کرنا اللہ مینوں تانوں قرآن حدیث تے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔